جزاك سورہ یاسین دی صورت کی دعوی بطور نفی د شفاعت قہری کی گی زور د اللہ نہ سب بچ کو ان کے خلاص ان کے نشتہ ولی پا اللہ دا چا زور نہ چلی گی او دا اللہ زور پا ہر چا چلی گی. صورت کی حقیقت دا انسان ہم بیانی گی دریزل لفظ دا سیحا او یورزل لفظ دا نطفہ ذکر کی گی چے انسان استا حقیقت سدے درے چغی او یو ساس کے ساس کی نہ پیدائی او چی پیدائش پا دنیا کی دی یو چغو والا کلچ دی دنیا نزین یو چغ بشی او کلچ بیا د قیامت پورز د قبر نہ پورتکی گی نو یو چغ بئی شپیلے کی باوازو شی دا دریس زل لفظ د سیحا او یو زل لفظ د نطفہ د پارا د بیان د حقیقت د انسان پا صورت کی ذکر کی گی. د صورت پا فضائلو منگا دا حدیث و پرانا کی پرون تفصیلی بحث کرو چی حدیث مبارکو کی د دی صورت دیر فضائل رازی خباغ فضائلو کی یو حدیث د جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی نبی علیہ الصلوۃ والسلام فرمائیلو زما زڑو غواڑی چی زما دا ہر امتی پزڑکی دا قرآن دا زڑوی سورہ یاسین وی نو پکار دارا چی دا دی الفاظ ہم ازدکڑی شی او دا دی پمانا مطلب مقصد ہم زان پو اکڑی شی. یاسین دا حروف مقطعات نہ دے دے تو حروف متشابہات ہم وئی مقطعات خو ارتزک وئی چھ پریکڑی پریکڑی بویلی کی گی جدا جدا دا حروف ملاوی گی بنا یوزے بنویلی کی گی یا زان لبوائے سین زان لبوائے دا بیو بل سر ملاوے نا ددی پمانا اللہ خپوئی گی او اللہ ددی حروف دا مطلب نواقف دے لیکن علماء کرام خصوصاً علماء تفسیر دخبل استعداد مطابق پطور دا تفنن ددی حروف و معنی ذکر کئی لکہ عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما نہ روایت دے یاسین دا خطاب دے یا ایہا الانسان یا نہ مراد یا حرف ندا او سین نہ مراد انسان دا روایت دے ابن عباس رضی اللہ تعالی عنہما ہو بیا قتادہ رہے محلہ فرمائی یاسین اسم من اسماء القرآن اسم من اسماء القرآن دا نم دے دا نمون دا قرآن نا دا قرآن گر نمون دی اور قتادہ رہے محلہ فرمائی یو نم پکے یاسین ہم دے سعید ابن جبیر رحمہ اللہ فرمائی یاسین پہ حبشی لغت کی یا رجل توئی یا رجل اے سڑیا پہ سڑی توب کی کاملا خسڑیا لوی سڑیا ابو بکر وراق صفت التفاسیر کی داغی
نہ نقل دی، یاسین نہ مراد یا سید البشر، یا سید البشر اے د ټول انسانیت سردارا. نو یاد نوم دے خطاب دے نبی علیہ السلام تا، یا عام و انسانانو تا، اور یا نوم دے د قرآن کریم. خدا ټول زنی خبری دی، یقینی معنی او مطلب ددی اللہ تا معلوم دے، اور اللہ نہ غیر. نور علماء قسمانی ذکر کئی نو دعوت تفنن باندھ حمل کی ددی یقینی مطلب اور معنی دا اللہ رب العزت پہ علم کے دا. یاسین والقرآن الحکیم، یاسین اللہ خپوئی پمددی حروفو، والقرآن الحکیم شاید دے قرآن حکمتنو نہ ڈک کتاب، واو قسمیہ پمانا دا شہادت او دا صدق دا قرآن کریم ذکر کئی، بیا دا صدق دا قرآن شہادت گرزئی پا صدق دا نبی علیہ الصلوۃ والسلام. والقرآن الحکیم عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرمائی، قرآن شاہد دے حکیم حکمتن والا، اے احکما حلاله و حرامه و امره و نہیه، ددی حلالم وازیدی حرامم وازیدی، ددی اوامر حکمنم واضح دی او ددی نواہی ہم واضح دی. احکم حلاله و حرامه و امره و نہیه، دا واضح حکیم حکمت والا کتاب دے. یا تفسیر خازن کے فرمائی، والقرآن الحکیم اے ذل حکمتی، دا قرآن کریم شاہد دے الحکیم حکمتن والا، ذل حکمہ حکمت ستوئی، لأن الحکمت اتقان العلم والعمل، حکمت مضبوط والی دا علم و عمل طویلی کی، چی علم و عمل مضبوط شی او یو دبل سارا لازم شی نو دیت حکمت وی. اتقان العلم والعمل، نو قرآن کی دا دوانا دی، زکا قرآن حکیم دے. یاسین والقرآن الحکیم شاید دے قرآن حکمتنو نہ ڈک کتاب، شاید دے پدی باندی انکا لمن المرسلین، چی بے شکا تا خامخاد لگلو شونے تا دا رسولانو نے، صدق دا نبی علیہ السلام. قرآن ستا پا رسالت شاہد دے، قرآن ستا پا صدق گوا دے. ان حرف دے دا حروف مشبہ بالفعلنا، کاف ضمیر دا خطاب اسم دے، لمن المرسلین خبر اول دے، وعلی صراط مستقیم خبر ثانی دے. قرآن شاہد دے حکمتنو والا کتاب، انکا لمن المرسلین، چی بے شکت خام خاتے دلگلو شونا، علا صراط مستقیم، تے پنی غلارا باندے ستا لارا، ستا طریقہ و ستا سنت دا صراط مستقیم دے. قرآن کریم دری سیزونو تا صراط مستقیم ویلی، یو دا توحید عقیدہ سورہ آل عمران آیت نمبر 51 کے، ان اللہ ربی و ربکم فاعبدو
هذا صراط مستقيم بیشک اللہ زما ہم رب دے نستا سم رب دے پالنہار پروردگار دے یوازی دیو اللہ عبادت کوئے یوازی دیو اللہ بندگی کوئے دا صراط مستقیم دے دقینی غلار دا دویم قرآن کی قرآن تا ہم صراط مستقیم ویلی شوی سورہ انعام آیت نمبر 126 اور 153 نمبر آیت وَهَذَا صِرَاطُ رَبِّكَ مُسْتَقِيمًا اور 153 کی فرمائی وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَن سَبِيلِهِ اور دریم دیزے کی نبی علیہ الصلوۃ والسلام لاری تا او دا نبی علیہ السلام دعوت او طریقی او سنت تا صراط مستقیم وی اے حبیب تو پنی غلار باندی دستا لارا استا طریقہ دا صراط مستقیم دے گرہ دا قرآن شہادت پر رسالت دا نبی علیہ السلام قرآن شاہد دے گواہ دے پدی باندی انکا لمن المرسلین نو قرآن والا ہم گواہ دی قرآن رالی گن کیم گواہ دے او دا قرآن علم لرن کیم گواہ دے چھے نبی علیہ السلام حق رسول دے سورہ رعد آخری آیتو گورے دیار لسم پارا سنگ چھے قرآن گواہ دے پر رسالت دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سیر علی گن کے دا قرآن رب العالمین گواہ دے او دا سی علم لرن کے دا قرآن حق پرس عالم ہم گواہ دے کافرانو اعتراض کرے ہو دا نبی علیہ الصلوۃ والسلام پر رسالت قرآن اعتراض او جواب دوان ذکر کی پدیو آیت کی سورہ رعد دیار لسم سپارا آخری آیت آیت نمبر 43 درے سلوی اختم نمبر آیت وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا اور وائی آغا خلق چی کفری کڑے دے نیتا رسول دا اللہ لی گلی شوی دا اللہ دا طرفنا معاذ اللہ قُلْ تُوَرْتُوا آيَا كَفَا بِاللَّهِ شَهِيدًا بَيْنِي وَبَيْنَكُمْ کافی دے خاص اللہ گواہ زما استاسو پا منس کے اللہ گواہ دے چیز رسول دا اللہ ما کفا بِاللَّهِ شَهِيدًا بَيْنِي وَبَيْنَكُمْ وَمَنْ عِنْدَهُ عِلْمُ الْكِتَابِ اور آغا سوکم گواہ دے چی آغا سر علمو دا اللہ دا کتاب علم چی دا چا سری اغم دا رسول اللہ دا رسالت گواہ دے اور آلی گن کے دا کتابم گواہ دے نو کتابم گواہ دے والقرآن الحکیم انکا لمن المرسلین شاید دے دا قرآن کریم حکمتنو نڈک کتاب چی یقیناً تے خام خاد لگلو شونا علا صراط مستقیم تے پنی غلار باندی صراط مستقیم باندی لارد پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صراط مستقیم دا نو دا پیغمبر پاک دا لاری نا علاوہ ٹولی لاری کگی دی خواہ چی دا اللہ دا نبی دا سنت شریعت نا خلاف سمرہ لاری دی کاغد چا دا لیڈرانو جھڑکڑے شوی کد نسبی مشرانو جھڑکڑے شوی کد بیدتیانو ملیانو دا مشرکانو پیرانو جھڑکڑے شوی لاری دا ٹولی کگی لاری دی خصوصاً بدعات دا بدعتیان
صراط مستقیم او نیغا لارا اللہ تا در رسیدو دا اللہ دا رضا او دا جنت لارا دا اتباع دا محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دا دی وجن حدیث کی مرازی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی لیو من احدث فی امرنا هذا ما لیس منہ فہو رد چاچی زمان پدی دین کی نوی کار جوڑ کو آغا کار چی دی دین ننو دے دی دین پا نمباندی داغی ایجاد کئی جوڑا ول کئی فہو رد ندا نا منظور دے نا قابل قبول دے مردود دے زک اللہ را کدان و آغا صراط مستقیم اتباع جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دے تنزیل العزیز الرحیم راتلل دی کتاب دی د طرفا د غالب و رحم کون کی ذات گر دو صفات دا اللہ پا اسماء حسنو کی دلت ذکر شول او بیان د نزول د قرآن کی یو صفت دا اللہ عزیز اور بل رحیم ذکر شو کدی قرآن نہ مخڑا وے ددی نا قدری کا وے ددی حق تلفی کا وے ددی بی ادبی کا وے نو اللہ عزیز دے تپوس بدر نو کی انہ لذکر لک ولقومک وسوف تسألون دا قرآن ستا دا پارم نصیحت دے حبیب صلی اللہ علیہ وسلم ستا دا قوم دا پارا ہم پا دی کے نصیحت دے او زر دے چتا سنا بد دی پا بارک تپوس کی گی ولی تپوس کو ان کے تپوس کولے شی عزیز دے تو سڑے کمزوری تپوس نشی کولے نو زوراور دے عزیز دے غالب دے اگر دا زمانی دا فرعون نم تپوس کولی شی قارون مالدارا نم تپوس کولی شی دا حامان وزیر نم تپوس کولی شی واللہ ستا دا قدرتون و نظار شم تا دور زورا وری چی دا بی حیا خلق کل سڑکونو تروتلو دا اللہ دا حکم دا منلو نے انکارو کو میرا جسم میری مرضی زولی مخ پٹ کم زولی سر پٹ کم زولی د چا د خوخی مطابق زندگی تیرا کم زما بدن او زما جسم دے زما خوخا دا اللہ ور تخپل زور و خو خزی خو خزی وی پسڑوی مخ پٹ کم کوری ور توا چول دا کوری زناور تبا چولی کیدل انگلیش کی ورطا ماسک ہوئی او پختو کی ورطا کورے ہوئی او تا دا کپڑی سادر نپسارا کپڑا دی نپسارا والا شاپنگ بیگی در پسارا دیدلی دی سر نترخبو پوری پا پلاسٹک کی پڑی اللہ دیر زورا وردے زمان دا اللہ پکڑ دیر شدید دے چاہ دا اللہ رب العزت خلاف سر اچت کڑے دے اللہ غا سر نشان عبرت گرزولے ما تا تحقیق نشتا خوی او مرگری وی دے میرا جسم میری مرضی والا چی کما مشروا نم غستل مناسب بدی زی کے نگڑم یا غا دا ایڈز پا مرض مبتلا شو اللہ دنیا لے نشان عبرت و گرزول اگر جرنل سیب چوکا با خوزول سوک بے خوزول نن دا اسپتال پا بستر پروت دے دا اندامون تی رجی گیا دا طالبان و دا عالمان و قاتل پل زور پا نشک دا سس کڑی خود دا زور آور اللہ زوری ندے من لے گورے خیال کوئے دا اللہ دا قانون خلاف کون کو دا اللہ والا سر مقابلی کو ان کو خیال کا وے اللہ عزیز دے اللہ عزیز دے اگر جامع حفصی جینا کے معصومانی پردہ کی روزی
او د اسلام آباد نه د بیحیای د اډو د خاتمی مطالبه کوي چې دا اډی د بیحیای ختمی کوي. ناغی لدمرا سزا ملاوی گی دا دی جرم چی تاسو ولی ہوئی چی دا دا بدکارے اڈی ختمی کئی ستاسو مدرسہ بم روانی گی تاسو بم وجلی کی گئی نصیب کی شہیدان اکڑی او مدرسی ور لروان اکڑی اللہ وی طول ملک بدربانی بن کم روان بکم دا جرم او دا آغا جینا کوبل سو جرم نو دا آغا طالبات ہو دا جرم او چیاغیوی دا بیحای دا آڈی بندی که دا بدکارے او دا زناکارے دا آڈی بندی که دا دا آغی جرم او تاسو گو رے بلی زیادتے عزیز جرم دا دی پا قانونم نشتا دا یو مطالبہ ہو حکمرانانونا نو آغا واجب القتل و گرزیدل بلی غاڑی تا دا بی حیا دا زناکارے پا نارو باندی بازار تراوتی سڑک تراوتی دی لپروٹوکول ملاوی گی دا ملک بس آمن عمومی او پدی کی بس خوشحالی رش ای بس کرونا با ختم شی کرونا پسی با بلوی آفت رازی اللہ دی نراوی گی خطاوی سیلابو ندی زبس خیر دے اللہ با خیر کی ختم بشی تاوی زلزلی دی ختمی بشی امن با بیا راشی خوشحالی با بیا راشی وطنون و کلی با بیا آباد شی زلزلی و اغی پسی سیلابون انو بیا ما شی پیدا شی تاوی دا دنگی مچر دی سموده بی ختم بشی وائرس پیدا شی طول دنیا حیران کرد استوی دابم ختم شی نختمی گی تر سوچی تا دا اللہ خلاف دا اللہ دا پیغمبر خلاف نی پریخی میدان کی دا اللہ مقابلی لراوتل دی پریخی نی میدان تا روزی دا اللہ مقابلی لدا اللہ عذاب لدعوت ورکی دا دور زورا ورا زورا ورا شو او دی خزو سر بغیرت سڑی ہم بیر مقدس کتاب دے او دی عزت زائے دے زبدا بحث پدی زائے پریدم مال اجازت نرازی راکی دا دا قرآن تقدس چی دا دی شایان شان گفتگو زوکم بارحال اللہ عزیز دے رحیمم دے توبو باسے قرآن تلاس کے دا اللہ قانون تتابیش ہے زکا رحمان دا رحم وسیلہ قرآن دے الرحمن علم القرآن اللہ دیر محروبان دے او دا اللہ محروبان دا محروبانے دا حاصل اولو ترلا سکولو اللہ را علم القرآن سورہ عراف کیم فرمائی وَإِذَا قُرِيَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنْصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ او کلا چلوس دیشی قرآن کریم نتاسو خشوق اور محبت سر غکی دے دیتا اور خاموش خامخا چی پتا سبان رحموشی لعلکم ترحمون نو اللہ عزیز دے چاچی دا اللہ دا کتاب و دا اللہ دا قانون خلاف کڑے دے اللہ ور تخپل زور و خپل عذاب و نخکار کڑی بدل اخلی تپوس کئی رحیم دے چاچی دا اللہ بندگی کڑی دا دا اللہ دا قانون پابندی کڑی دا اللہ پی دا رحمتنو بارانو نکڑی خپلو رحمتنو پا بارانو کی اللہ پٹ کڑی رحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون اللہ دا قرآن صلح را لے گلے لتنذر قوما ما انذر آباؤهم دید پارا جو یرے آغا قوم چن دی یرولی شوی دا غی مشران دا غی آباؤ دا غی مشران نو یرولی شوی دا غیر اول دا انبیاء دا زمانی دا فترت دا اشارہ دا نبی علیہ السلام نمخ کی تر عیسیٰ علیہ السلام پوری 560 یا 600 سال زمانہ وا دو روایات ہیں بخاری کی
یو حدیث کی رادی دا شپک سو کالو چی پدی کی یو پیغمبر ام نور آغلے، بل حدیث کی رادی چی دا زمانہ دا فترت یا زمانہ دا جاہلیت دا 560 سالو. تطبیق دا حدیثینو دا دے چی دا نبی علیہ السلام دا ولادتی با سعادت نوالے تر عیسیٰ علیہ السلام پوری 560 سال مدتو، لیکن دا نبی علیہ السلام باعثت دا ولادت نا 40 سال بعد شوے دے، نو ولادت نا عیسیٰ پورے 560 سال اور باعثت نا تر عیسیٰ علیہ السلام پورے 600 سال، شپک سو اسکالا یو نبی نہ دے راغ لے. ہاں غیر نبی فطرتی موحد توحید بیان کرے دے، لکہ بخاری کی حدیث دے زید ابن عمر ابن نفیل، نبی علیہ السلام یو صحابی نہ تپوس کو تالی دلو یا مالی دلو رائیتو و ادمیت وجہو، مالی دلو مخی تک سورو پوینو باندے دے موحید و دچرت بت پرستی شرک نہ دے کرے، اللہ دا حبیب نمخ کی تیر شوے صلی اللہ علیہ وسلم دا توحید چغی بے والی نبی نو خو فطرت سلیم لرن کے موحید ہو. یوزل والے یو سڑے راغلے ورتی یار خیرات مکڑے رازی بتال دعوت دے، اگا ورتوی سے خیرات دی کڑے دا لات بابا پنوم میں گڑ علال کڑے دے اور تدا سی گوری ہوتی ظالمہ اشات خلقہ اللہ تعالی، اشات خلقہ اللہ وانزل لها من السماء ماء وانبت لها من الارض نباتا. داگڑ اللہ پیدا کرو دا اللہ مخلوق واللہ دا دی خالق، وانزل لہا من السمائی ماء اور دا دی گڑ دا پارا با اللہ دا برن باران ناراورول، وانبت لہا من الارض نباتا اور دا دی گڑ دا پارا با اللہ دا زمکینا زرغونی گیا گانی برائی استلی. پیدا کڑی اللہ، پاللی اللہ، ساتلی اللہ، رزق واللہ ورکڑے اللہ دے، اور تا بی نم دا بابا کی خودو چی دا دا لات بابا پنم من اختش و ظالمہ دا دی کم ظلمو کو زبا دا خورما دا دا زمانے جاہلیت منظرو توحید بیان ان کے او موحدو، لیکن ما انذرا نفی دا منذر کی گی رسول، اصطلاحی منذر مراد دے رسول مراد چی دی لے یو پیغمبرم نور آغلے چی آغا نبی برائے راس دا اللہ دا طرفنا دا اللہ پیغامات دی ترسولے. ما انذرا آباؤہم لتنذر قوما ما انذرا آباؤہم دے دا پارا چوئی ارے تاغ قوم چن دی یرولی شوی دا غی آباؤ دا غی مشران، فہم غافلون نو دے دی نا خبر دا اللہ دا توحید نا دا اللہ دا قانون و دا اللہ دا کتاب نا، غافلون عن کتاب اللہ دے نا خبر دی غافل دی دا اللہ دا قانون نا اللہ دا توحید دا مسلی نا. تیو یرا و تورت توحید بیان کا مخی تخویف دنیاوی دے انشاءاللہ سباب ہوئے. اقول قولی هذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین فاستغفروه انه هو الغفور الرحیم. اللہم قوینا فی رزاک وخزل الخیر بناسیتنا وجعل الاسلام منتہا رجائنا. لا الہ الا انت المستعان وعلیک البلاغ. لا حول ولا قوة الا باللہ. وردہ مرگرے دے ماما وفات شوے دے، دعا ورتو کے چلا دی معافی ورتو کی و مغفرتو کی. نور چی سمرہ مشران زمان وفات شوی دی اللہ طولو تا مغفرتو کا، سمرہ بیماران دی و دا آفت پا دی وطن کی خور دے اللہ دا
د ټول امت مسلمه په حال رحم وکا، ټول بیماران له شفا ورکا، سمر مرګری او رفقا په مشکلاتو کې مبتلا دي، خصوصا په بیرونی ممالکو کې په سعودي عرب کې د وبا د وجې نه ډېر مسلمانان پښتانه رونه په تکلیف دي او سمړی شوي دي او د هغې وجې نه هم څه تکلیفونه دي. دعا وکړئ چې الله رب العزت دی دغه ټولو تکلیفونو مشکلاتو کې مبتلا مسلمانانو امداد وکړي او د ټولو مسلمانانو حفاظت وکړي، خصوصا د علما او طلبا او د مدارس او د اهل مدارس الله حفاظت وکړي. اللهم ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار، وصلى الله تعالى على خير خلقه.